منفس قدوس أحد أملاك أمين سلام እግዚአብሔር مسخاتكم يكون جزا أبراهام قدر خلته لما أنت እግዚአብሔር تفويد مسرتاو تمرتي وشتي سدت لكم حدش عمت يوتكم أملاك تجورو أو تفعل وشت عد زلكم وني أملاك قال مسرتاو نتفتنا جويتا لدت صوم لدت ينيمو صومنا بياسر زخونة تناي لدت جويتا أو لبنا أنا خسرت من تان مسرتاو تمرتنا مهارينا كم من الشانت بنريو أمزمور داويت معرف شاس شو عتن قصري 4 له بجزهر دسي بالخا لبخا زدليون السخة كايبن يا እግዚአብሔር መዝሙረኛ ዳዊት معرف 3 شو عتن قصر 4 له بجزهر دسي والقوم لبخا زدلخا يسر السخة كايبن هذه حنت قالم مچم قال نفسي بقاليات تمثل نفسكو عريفة نفسكو مويتو ريساكو ناتو هذا قصتلو نفس بقاليات صو عمو بእግዚአብሔር ደስ ይበልኺ ኢልና ንሓዞ بእግዚአብሔር ደስ ይበልኺ ልብኺ ዝደልዮ ንስኽክ ይብል ግን በእግዚአብሔር ደስ ዘለ ነፍስ ከመይል በለት ያ ተታይላ በእግዚአብሔር ደስ ዘለ ነፍሲ እግዚአብሔርና ልባ ፈቃድ ከእዩ ኣብ ህይወታ ብዙኾነ ይኹን መንገዲ ወላ ሙዳ ምልዓል ያህልዎ ግን በእግዚአብሔር ደስ ዘለ ነፍሲ ታይ ትገብር ተልና እግዚአብሔር ድላያ ከእዩ ግን በእግዚአብሔር ኩሉ ሻዕ ልባ ይዓርፍ ዞዝኒዮ ጴጥሮስውን ምሳውሪያት ኮይኑ ጠይቆ ጥያቄ እንደው ጴጥሮስ ታይ ለሐድ ማልቲ ጎይታይ ንختለካለና ኢሉ ልገርም ኮይ ናኻ ንختለካለና ስታይና ንረክብ ኢሉ እግዚአብሔር ትደሊ እግዚአብሔር ትختል ነፍስሲ ሶይላ ንخسارة ደ ይመስለኩም ወይ ኣብ ሰማይ ጥራይ ተቀበል ይመስለኩም ንግዚኡ ና ሰላም ዕረፍቲ ና ህይወት ምርጋዕ ኣሎ ኣብ መሬቱን እግዚአብሔር ትዝለመነቶ ሰማያዊ መንግስቲ ሓንቲ ጻድቅ ነፍስ እግዚአብሔር ናይ ሰማይ መንግስቲ ጥይቆተላ ሓንቲ ነፍስ እግዚአብሔር خا وسيخ يوا تايلي وسيخنا مدرون يوا مغنياتو عبي ملمان كيلا يامو تزقبا ملمان كيلا يامو ساو قن تايلو بيتروس قويتاي نحنا كله قريفنا نختلك لنا نعلم تاتا بزوح نحاتيات دليتات زموتات بدلات حديقنا نختلك تاينا نركب له بيتروس قويتا خا تايلو نو ميتا اتصفي او زميتا اتصفي لن زخون نقر مبر نو باية بوبوي بسلاسي بسبب زي تحسبت جن بእግዚአብሔር تحسبت نازل على منغست بعوي خمزنا كالي خمز وسخنا كالي خصخكم صدقنا منغست دلي እግዚአብሔር دليو صدق استهاله منغست استهاله بعوي ناي ክርስቶስ منغست እግዚአብሔር እዩ حنت نفسس እግዚአብሔር እንድሕር ትደሊ ኮይናስ ታያትረክ ይመስለኩም صدقنا منغست ተደልያ እግዚአብሔር خالي ይወስخላ بعوي تاريخ نጠቅሲና ቅዱሳት መጽሐፍቲ ብዙሓት ኣለው أو كلا أي نجست معرف 4 قصري شمون تجميرو سلحنت لبام سويتي لا تقصات اللص إنه أحد كتمنا إسرائيل حنت لبام سويت نورتي لبام سويت بمنتعي خنوتلنا تاريخان رؤيتلنا وديان رك هذا تاريخ أين تقسم جزء بالله قل قرب سا نبي سا لبهال عبي نبي ناسرائيل عبي نبي كافتو نايك أرميليوس ترى لبهال نبيات زقل قلوا نورو كافت بيت مرت موسيو عبي ممهريو بزحت ممهراني لمهر بزحت نبيات كافت قطر كافت ممهر بوتا تمرت يتوصيس نافت ختما خاطتلو من رخيواتو زالبام سويتي كام سرايتو ممهر استخا بزح سبت مهر لخا تلوط لخا كتانا ما مصيخ سو اب غزاي نور مويلاتو يغرمكو اب غزاي نور مو اوزي انا انجرانا قلوكم مغنا ولا اخو نابلا اخو اب غزاينا دقس خاص تمرت تمهر كاوز ختما تلعيل خانافت بيت تمرت خان مخد تدكم يخيلا السا نتممر ان نغزيابير نمركب نا እግዚአብሔር በረከት نمركب نغزيابير نمدلايلا نتنبي بخبرت مغناول افتغزانا دقسه كገልግል ጌራቶ እግዚአብሔር ግን እሳን ጽድቅ ላይ ሐሲባ خمس ጌራ እግዚአብሔር ግን አብ ኤልያስ አብ ኤልሳ ነብይ እምራአቲው ታይ ጥያቄ ላይ ነው መስልኩም ዛሰቢት ስርዳያ حجز له سمع سلالة تسمعه نتمهارو صويو ذا سويت زياس قطرنا لي تغلغلن لا ذا سويت زياس تاخغبر لا يلوم رممر زياكو غرمكا مخانيا اند ولادي يبلال زغرمكم ولاد ذا اكل سيناس نبي ارسا عبي نبي تامر وني يلغبر موت للعليو اندي تامر الغبر ولاد هم نكاس يولتن ذو كل عمت مساق متلو السابعو نغزيابير نمغلغال سلالة تناي مدراو طقما طقمي أنا إذا تصقعخو كوت أم خركب لي ولا ركب لي أي خنتن حنت معلت قيت أي أوتوبوس حجيرو نا ولادي ولا مسولو دن قريمو
تخوكيلوا سالم الله ستو لبا منتا أنا ونات لك الله أنا من كم بوتاتي إنه ينبر له كم بوتاتي كحل فيه كم تنوتات قدسان نويرك حل فيه أنا خوا خاص من جريد اللي لاتو قد يبلغي ولا كم لي يبلغ سمعية إنه ولا كوكيلوا السا كاولبا إجزاهير نإجزاهير نبي دلي أيا سبات ما كاولبهم إجزاهير تدليهم من قد إجزاهير تدليهم إجزاهير خا تليلهم من ويهومي السا نصير كلا نبجز على قمة الإلسا زي لما نتو من قست عمل خطر على خنس ولادم هو كتولدك تصنس غيره أما صحاب قدس كفلي معاتيهم زكيوس بالله قويتا مسي مستحاله እግዚአብሔር تدل نفس استبارخت يا داويتم እግዚአብሔር تدل نفسي بعويت نطناون او زحدش عمت እግዚአብሔር ካው ልብና ተደሊናየስ ትዕድመ ልክ አና ክንዶልዮ ዘይግባ ቅድመ ያድነበረ ስጋዊ ነገር ናደለና ጊዜና ለሕለፍናዮ ንተዓቢ ነገር ሓዝዎ ካው ንሽተ ክመጽዩ ታይል ባለ ሰሎሞን መንግስቱ ዘመኑ ነበረታ ይልጠቅስ ሰሎሞን ክነግስ ምስቀረ እግዚአብሔር ታክገብረልካ ኢልዎ ብዙሓት ነገስታት ሕዚ ክነግሱ ተደልዮም ወታደራት ጦር መሳርሒ ሃመንዮም ልሉ ግን ሰሎሞን ከም ይበለን ታይዳ ኢሉ ይብል ይጠቅስ ሎ ኦ አቦይ ኦ አምላኺ እንሆ ንእስራኤል ህዝብ ልመርሐሉ ናትኻ መንፈስ ጥበብ ሃበኒ ሰሎሞን ናይ እግዚአብሔር ጥበብ መንፈስ መስለመና እግዚአብሔር ከዓታ ኢልዎ እንሆ ትክክለኛ ምልማን ኺኢልካ ኢኻ ሞ ትዘይለመንካ ንከወካ ኢሉ ኣብ ናይ እስራኤል መንግስቲ ከም ሰሎሞን ኣብ እስራኤል ታሪክ ከም ሰሎሞን ኣብ ንግስነቱ ሃፍታም ይነበረ ተረጋጋዕ ፖለቲካ ነይርዎ ተረጋጋዕ መንግስቲ ነይርዎ ኢኮኖሚዩ ግን ንምንታይ እግዚአብሔር ትምልማን ቅድሚያ ክልመን ዝግብኦ ነገር ሰሎሞን ፈሊጡ ሕዝቡነቱ ንሕና ኣብ ህይወትና ቅድሚያ ዘድሊ እግዚአብሔር ምዃኑ ፈሊጥና ክንድትና ዓለም ንቅርሺ ንገንዘብ ለፍዓናዮ ንእግዚአብሔር ለፍዕና የተንኾን ነርና ክልተ ነገር ኢና ንረክብ እግዚአብሔርን ክረኾ ነርና ትንደሊ ዓለምን ክረኾ ግን ደካማ ስለለኾና ኣብቲ ዓብይ ዘይኮነስ ቶም ናናእሽተን ክንልምን ጊዜና ሰዓት ሓሊፍና ከምቲ ዳዊት ዘመነይ ብኮንቱ ሓለፈ መዋእለይ ብኮንቱ ሓለፈ ልበለ ማለት እዩ ሓዚ ግን ኣነ ብዓብዩ ኣብ ታሪክ ክጠቕሳል ደለኹ ሓንቲ ፍሊት ዶላ ቅድምታ ፍሊት ዶም ላዕለይ አብርሃም ከመይ ከም ዝሓለፈ ትፈልጡ ኢኹም አብርሃም እና ሎጥ ክልቲኦም አዝማድ እዮም አብርሃም እግዚአብሔር ብጥብቅ ልደሊ እግዚአብሔር ህይወቱ ቅድሚያ ናይ እግዚአብሔር መንገዲ ቅድሚያ ልደሊ ልብ ነይሩ ሎጥ ግን ከም ኩነታቱ እግዚአብሔር ስለሌደሊ ከይኾነ ሎጥ ጸገሙ ግን ቅድሚያነት ንመን ይልዋሃብ ይፈለጠን ንሓደ መዓልቲ አብርሃም እና ሎጥ አባጊዖም ስለኖሩ ቶም አባጊ ሓለውቲ ናይ ሎጥና ናይ አብርሃም አባጊ ሓለውቲ ተዋይሶም ይብል ምስተዋሱ ጎንጽ ኮይኑ ቶም አባጊ ሓለውቲ ናይ ሎጥ ምስ ናይ አብርሃም ተዋይሶም ድሕሪ አብርሃም ጸዊዑ ሰምዕ ለኻ ኢኻ ንባኣስ ለና እና ሰላም ድሕን ፈጥር ጽቡቕ ነይሩ ግን ድሕሪ ልባኣሱ ኮይኖም ኣነ ንስኻን ሕዋቲና ሞ ከይንባኣስ ከመይ ንገብር ኢሉ ክጥይቕ ተለስ ሎጥ እንታይ ዝገበረ ሎጥ ናብ ሶዶምና ጎሞራ መሪፅ እወ በቃ ከይንባኣስ ኢሉስ ቅድሚያ እግዚአብሔርና ነፍሱ ለይኾነስ ትናይ ዓለም ጠባይና ስሳዕ ስለልገበረ ሶዶምና ጎሞራ ኣነ ከዲእ ስኻው ዝፅናሕ ኢልዎ አብርሃም ነበረላ ቦታ ከነአን እያ ትበሃል ከም መሬት ተሪእኻዮ ጭንጫል ኣለዎ ከውሕል ኣለዎ እዩ ግን ታ ቦታሳ እግዚአብሔር መንፈስ ነበራ እዩ ሎጥ ግን እግዚአብሔር መንፈስ ይሃልዎ ናብ ጉዳይ ነበረን ኣብ ዑረይ ልሙችዮም ሶዶምና ጎሞራ ልበሃል ልምሉም ቦታ ክኸድ ናብ ዓለይ እውን ክጥዕመኒ ኢሉ ገሃንም እሳት ዝኾነት ናይ መሬት ገሃንም እሳት ዝኾነት ዓዲ ኣትዩ ኣብኡ ወዲ ምስ ጓል ዘይኾነስ ወዲ ምስ ወዲ ጓል ምስ ጓል ዝሙት ሰርሑ ጭራሽ እግዚአብሔር ልበሃል ለይፈልጡ ናይ ዝሙት መንፈስ ተበሎም እግዚአብሔር ከጥፎም ቀረባ ዝኾኑ ህዝቢ ናኦም ኣትዩ ንምንታይ ሎጥ ተባሂሉ ኣብ ህይወቱ እግዚአብሔር ይዝዓብየኒ እግዚአብሔር ይልቅድመኒ ኢሉ ኣብ ህይወቱ እግዚአብሔር ቀዲሙ ከይኸድ ንኸፍቱና ንስጉእ ስለዝሓሰበ ሶዶምና ጎሞራ ሓጢኣቶም በዚሑ ሓዊ ክነድር ተሎ ናይ ኖህ ናይ ሎጥ ከፍትታተው ተሪፈን ብሓዊ ተቃፂለን ንብረቱ ብሙሉ ሰባት ልዕሊ እግዚአብሔር ዝርእይዎ ነገር ተሃልይዎም እሞ እቲ ህይወት ዝተነይሮም ሓደ መዓልቲ ወይ ገንዘቦም ክስእኑ እዮም ወይ ዕድሞኦም ክባኽን እዩ ወይ ህይወቶም ብዙሕ ነገር ክስእኑ እዮም ሶ ዳዊት ይብል እግዚአብሔር ትደሊ ነፍሲ ብእግዚአብሔር ደስ ይበልካ ልብኻ ዝደለዩ ንሱ ክበካ እዩ ዝበሎ ብእግዚአብሔር ደስ ዝበላ ነፍሲ እሱ ልባ ዝደለዩ ነገር ይህባ እዩ ትዝለመነቶ ጥራይ ዘይኮነ ዘይለመነቶ ሶ ከም መወዳእታ ሓዘ ደሊና የለና ኣብ ህይወትናስ እግዚአብሔር ንቀድም ናይ ክርስትና ህይወት መንፈሳዊ ህይወት ሙዳቕ ምልዓል ክህልዎ ክእል እዩ ፍሉጥ እዩ
ግን ዋላ ተወደቁ ዋላ ተልዓልኩሲ ምስ ኣምላኽ እዩ ልብል ድሌት ዘለዋ ነፍሲ ጠፊያ ይጠፍን ዝኾነ መከራ ክበዝሐካ ተሎ ዘወር ኢልኻ ዝኾነ ዓለማውነት ደስ ክብለካ ተሎ ዘወር ኢልኻ ካብ መንፈሳዊ ትርሕቕ ፈተና ክበዝሐካ ተሎ ዘወር ኢልኻ ናብ ዓለም ጠፍእቲ ኮይንካ እግዚአብሔር ክሳብ ዝሞቸካ ኢኻ ትደልዮ ማለት እዩ እግዚአብሔር ትደሊ ነፍሲ ግን ኣብ ደስታንን ኣብ ሕማምን ኣብ ሓጎስን ኣብ ሓዘንን ኣብ ኩሉ እያ ትደልዮ ሕዚ ብዓብዩ እግዚአብሔር ትደሊ ነፍሲ ከመይላት ኣብ ህይወታት ንዘለዓለም ዓሪፋ ትነብር ልብል ሓንቲ ታሪክ ኣብ መጽሓፈ ሩት ምዕራፍ 1 ጀሚሩ ኣሎ ናይታ ሩት ትበሃል ታሪክ ይጠቕሰልና እዩ ብዓብዩ ምዕራፍ 2 እዩ ትዋና ንሕና ንደልዮ ታሪክ ደሎ ሩት ትበሃል ሞዓባዊት ሞዓባውያን ማለት እግዚአብሔር ዘየምልኹ ብሓጢያት ተወለዱ ብብዙሕ መልክዕ ብዓመፃ ዝነበሩ ህዝቢ እዮም ካብኦም ወገን እያ ሃይማኖታና ሞዓባዊነታ ሃይማኖታ ቀጥታ ሲኦል እትዋ እዩ እዛ ነፍሲ እዚኣ ዘርአ ካብቶም ብዓጢያት ብዓመፅ ዝነበሩ እዮም እሳውን ከም ዓይነት ወለድና ቤተሰብ ህይወት ዝነበራ እዩ ግን ሓደ ነገር ህይወታ ተቢሉ ኣብ ውሽጣ ሓደ ነገር ነይሩ ኖሃሚ ትበሃል ሓንቲ ሰበይቲ ካብ እስራኤል መፅያስ ናብ ሞዓዊ ከተማ ኣትያ ጥሜት ተላዒሉ ኣብ እስራኤል ጥሜት ምስ ተለዓለ ይብል ኣብ እስራኤል ዓዲ ጥሜት ምስ ተለዓለ እታ ኖሃሚ ትበሃል ናብ ሞዓባውያን ከተማ ኣትያስ ኣብኡ ምንባር ጀመረት ሰብኣያ እውን ነይሩ ደቃ እውን ነይሮም ካብቲ ሰብኣያ ምሳኣ ይነብር ምስታ ኖሃሚ ክልተ ደቃ ነይሩ ሰብኣያ መጀመርያ ሞይቱ ካብ ደቃ እውን ሞይቶም ኣጋጣሚ ክልተ ደቃ ግን ምስ ሞዓባውያን እዮም ተመሪዖም ሞይቶም ሓደ ተመሪዐ ምስ ሩት እዩ ሓደ ከዓ ምስ ኦርፋ ትበሃል ሞዓባዊት ና ሓዲኡ ተመሪዕዋ ሓንቲ ከዓ ሩት ትበሃል ብሓፂሩ ግን ቶም ክልተ ደቂ ናይ ኖሃሚ ትበሃሉ እስራኤላዊት ናያ ደቂ እዮም ተመሪዖምን ዝገርም ብጣዕሚ እቲ መጽሓፍ ዝጠቕሶ መሰረታዊ ነጥብ ኣሎ እታ ኖሃሚ ክልተ ደቃ ኣብ ስደት ዓዲ ክልተ ደቃ ምስ ሰኣነት ይብል ብጣዕሚ ዝገርም ኮይኑ ክልተ ደቃ ምስ ሰኣነት ደጊምስ ሰብኣየ እውን ሞይቱ ኣብ ስደት ዓዲ ክልተ ደቂ እውን ሞይቶም ደጊም ኣነ ናብ ዓደይ ክኸድ ስኻትክን ኣብ ዝፅንሓ ዝገርመክን ክልተ ደቃና ኖሃሚ ከይወለዱለን እዮም ሞይቶም ንታ ሩትና ኦርፋ ዝበሃሉ ከይወለዱለን እዮም ሞይቶም ከይወለዱለን ክሞቱ ተለው ብጣዕሚ ዝገርምታ እዩ ኣብቱ ትን ከይወለዱ ያው ችግር መከራ ስለነበረ ማለት እዩ ከይወለዱ ክሞቱ ተለው ትለጋጠመ ታሪክታ እዩ ታ ኖሃሚ ኣነ ናብ ዓደይ ክኸድ ኣብ ቦታተይ ዓዲ ኸይደ ሙማት ሕሸን ደጊም ሸምጊለ እየ ኢላታ ካብኡ ነተን ክልተ ደቃ ነተን ክልተ ሓዳር ዝገበራ ናይ ደቃ ኣንስቲ ስኻትክን ገና ይወለድክኒ ሓዳር ጌርክን ነርክን ምስ ደቀይ ግን ክልቲኦም ሞይቶም ስለዚ ሕዚ ኸይድክን ኣብ ካሊእ ሓዳር ገበራ ንደቀይ ዕድልክን ነይተብላ ኢላ ንናውረን ክገብራ ክትሓድገን ደልያ ዝገርም ተሓንቲ ኦርፋ ትበሃል ነፍሲ ተሓንቲ ኦርፋ ትበሃል ተመለስ ትበሃል ተላ እሺ ኢላ ዝገርመኩም ታ ሞዓባዊት ክልቲአን ሞዓባውያን እየን ታ ኦርፋና ሩት ትበሃል ክልቲአን እምነተን ብተበላሸ እዩ ናብ ሓጢኣት መንገዲ ዝኸድና ሕማቅ ዓዲ እየን ተሓንቲ ሩት ግን ታይላ ኣነ እውነት ይብለክ ኣለኹ ካባኺ ይፍለይን ካብታ ኖሃሚ ካባኺ ይፍለይን ናትኸ ኣምላኽ ክኾን እየ ልደሊ ናይኺ ጎይታ ናይ ጎይታ ክኾን እየ ልደሊ እንሆ ኣነ ንስኽን ሞት ይልፈላለየና እምበር ናትኺ ኣብ ዓድኺ ኸይደ ናትኺ ዓዲ ክገብር እየ ናትኺ ኣምላኽ ክገብር እየ ካብ ኣምላክና ካባኽስ ኣይፍለይን ኢላ ታይብል ታሩት ታ ኦርፋ ትበሃል ግን ተመለስ ክትበሃል ተላ እሺ ኢላ ሕዚ ሩት ንምንታይ እያ ምስ ኖሃሚ ክትነብር ደልያ ተባሂሉ ናይ እስራኤል ኣምላክ ሪኣቶ እያ ምስ ኖሃሚ ክትነብር ተላ ምስ ሰብኣያ ክትነብር ተላ ናይ እስራኤል ኣምላክ እግዚአብሔር ሓቀኛ ኣምላክ ምዃኑ ተረዲእዋ እዩ ኖኣማውያን ብዙሕ ሓጢኣት እዮም ዝመላለሱ እሳ ነብሳ ኣምላኽ ምስ ደለየ ዝገርመክን ሓዳር ክክስእን ትኽእል እያ ምክንያቱ ንሓንቲ ዓባይ ሰበይቲ ንኖሃሚ ክተላዓል ንኣንጀራ ክተብልዕ ንኣ ክተብል ዕድማኣ ክሓልፍ እዩ እቲ ሰብኣይ ዝደልያ ወቕቲ ክሓልፍ ኢና ሩት ግን እዚ ዋጋ ከፊላስ ካብ ሰብኣይ ረኺበ ኣብ ሞዓባውያን እግዚአብሔር ዘይብሉ ዓዲ ዝቕመጥ ምስ ኖሃሚ ኸይደ ንኣና ኣገልገልኩ ክሳብ ትሞት ኣምላኸ እስራኤል ናይ እስራኤል ኣምላክ ረኺበ ዓሪፈን ዘለኣለም ምንባር ሕሸኒ ኢላ ኣነ ምሳኺ ኸድየ እውነት ይብለክ ኣለኹ ኣምላክኪ ኣምላኸይ ክኾን እዩ ሃገርካ ሃገረይ ክኾን እዩ ኣነ ስኺ ሞት ይልፈልየና እምበር ኣይንፈላለዩ ስለዚ ክዳ ዓድኽን ኸይድኽን ካሊእ ሓዳር ገበራስ ኣይትበልኒ ምሳኺ እየ ክኸድ ኢላ ሩት ነታ ኖሃሚ ትበሃል እስራኤላዊት ምሳኺ እየ ክኸድ ኢላ እታ ይብል ሓንቲ ኦርፋ ግን ብጣዕሚ ዝገርም ንግዚኡ
نجيزيو نشتك كد حسيبا نيرا مسان قد حرقن الشي حدار يبلصني من ذا عالم زي أنا وراي هيوتي يبلصني لا تنا إسرائيل أملاكنا وإسرائيل زركبنا ورا هفتي أو إسرائيل من خير ختم لخ جزائر قديفة نور أخذ بليلة تمليس أنا ما أو أنا فتحت يتمليس تحنت جن نو أنا إسرائيل أملاكي جيرة إسرائيل من قد جيرة خدي يقتل تلا قبل جرم تادي زي نعلم ولو مثالي جزائر قبل بات دل نفس خميلة واقع تخفل نجيزيو أملاك زي تسأل قل صيلو على ما وتقايل الله خا تمليس خم أورفا كم أورفا تخين خا كاو جزائر ناز علم تقايس لبلت سكا تمليس خنا علم خا خد كم روت تخين خا قل أملاك إسرائيل فليت خيخا إخزيابير كريستوس فليت خيخا مو نزل علم كريستوس ولا نودق كنا تلعلو خلى علي أختل ناروت خمو جرايل روت مس كابد حريو نهامي بلن عنا إلا تا كخدية إسرائيل للأملاك يلمن لخ للتروت إذا تخيدا تا أورفا جنت مليسا نفتم أحزابنا نفتم لماذا علم طوايانا علم انت مليسا خيدا زين حزي أو علم حرح نفسي خمسي أنين ويكم روتينا زرنا هيوتنا حتيات ينيرو كحتيات من قد جن كنجزير كنركبينا كل نجار نفتن سوات لنا حتياتنا زعلم زنا قد في ناس كم روت نابجزير من قست خنتقلل نابجزير من قد قال يوم كم أورفالو تعلمس صح زل شبيت الحزننا نا أملاك نمسع خندز الأكل وقالي نخفل نازعلم زيك صح زي أستمع حزننا نا علمنا تمليسنا لخدنا خلينا لك هم فياتاو زي ما الناس تقام مالتي فاتاو زي تقامنا زي ما انت عمل قولوا خلت يوم ناز علم زي مثالي يوم زخوان يكون فطرة ويكم فياتاو زي ما يو ويكم زي تقامي خلت يوم فياتاو زي ما زي تقام مالت خلت يوم زم ليواو كريستوس أما أخلك سكالت له بيماننا بتقام نور ليواو كلهم حتى يتنياتاتيهم كلهم سريقهم يوم كلهم سبقتي لهم كلهم بدلنياتاتيهم نحنا ونقوم مالتي نحنا وطريقهم مزحتي طريقهم ناتنا هي طريقهم مزحتيو حتياتنا تاتينا كلنا تصادقهم تهاتهم كله أو حتيات يلو ملالس حتى خاب صادق لفليلو جن حتيات بزي مقوار يخونه تايدا أيلو تتقيس له لفتنا قدسات مصحفتي تتقيس له مسرته أو نطوي تحت تصادق إخزيابير زدل اللب له ولا حتيات ورقته خينس إخزيابير زدل فياتاو زي ما نكو كم تبيمان زنورة شفتا كافت بتصقام زنورة شفتا زفليلو طعي ليبا زي مخانو زي مسرقو زي مقتال يخنو تعابي قل حقي أو هيوتو كريستوس تسقيلو سماينا مدر قصلمت له كواخب تخرقفت له موتان كل علو تلو دنجيص أملاخيك ساحز كيف لطقو حطياتي نيويرا كحج جميرسي نا أملاخيك تصقع له أو قويتاي أمن قست خذكرني أنا من قد خايز للي أمن قست خذكرني له تحدى أفتا مسكن للنور عدله تتقيم الله فياتاو زي صقام شفتا نورا بصقام قل أو لبو እግዚአብሔር زدل لبونا ينورن مو تانورا تعدلو نطفيوا أو عالم للفطرات بقى هم زي تا كلنا حطياتنا تاتنا قل እግዚአብሔር تدل نفسي من أملاك بخيا من قد مرحنة طفي طفن تا እግዚአብሔር مهلاو زي مهلاو هيوتا ترغم زي ولا قل طفايتيا ስለዚህ ከመጠቃለሊ ታይ ጋጥ ይመክነልተ ለና ኖሃሚ እግዚአብሔር زدل ልብስ ለነራ نتا روت بعوي تاروت እግዚአብሔር زدل ልብስ ለዝነራ ንኖሃሚ ታይላታ نو أملاكي كخوني ጎይታይ كخوني هاجر كخوني أنا إسرائيل أمليخ يمن وارز عشاني أوز مؤابويان كتما نا أحزاب እግዚአብሔር زي فرح له كتما أي تحدقني بيزا خيلا እግዚአብሔር زدل ልቦናስ ለነራ ወጽያ مسوصت مسنوهامي نا إسرائيل آتيا نا إسرائيل عد من وار مجمرت لقرمكن كلنا ونقفط لنا نوهامي بتعمل لنا بحري تايو روت مالته ايه قرتا روت نا اسرائيل لاكل كاب مؤابويان كتما كفتو احزاب عد نا اسرائيل لمصت حدارك تقبر طقماطم دليا خنت بعويو نا اسرائيل املاك እግዚአብሔር يهوي كرخو ايلا امصيا እግዚአብሔር ክትدلي مسمصت ግን እግዚአብሔር خا اسا ناي سماي ነገር حسيبا ناي سماي ነገር قديما سمايو سرعت ነገር روت እግዚአብሔር نا اسرائيل املاك رخي ولا يموت خالي ولا يترفني لا እግዚአብሔር قديما نا اسرائيل كتمصلا እግዚአብሔር خا سا ناي سماي حسيبا نا زلالم حسيبا እግዚአብሔር خا نا مدر حسيبلا تاي لبال قالو سخانا እግዚአብሔር ነገር ክትحسب تلخا
ناجزير نجار كتقدم تلا جزير خا ناتخا نجار يقدم الخاي ولبوتات سخان أملاك قدمي هاي وخاهيوت خواجات خفت لنا خان النفس خان مدحنا أملاكا نقفت أري خان مركب جزير خا نايس جاخا مجو خم تولى نجرا خم تدلي حدار كم تدلي سلفل تزيبك أي نهامي روت كم ياجي روت أملاك إسرائيل دلي أمس مسأت جزير أمناي برنامجو نازل علم برنامجو دلي أصل المسأت بوئز بحال أب إسرائيل زند أب إسرائيلاويان عبي كبر النور بعل هفتي أب كرمي موجوس كتركب بوئز كفوتوا نحدارون الشيء اللي حراك بلاس بزقر الساعة تايلايل روت نتانو هامي شما قلت لنا تانو هامي عباي الصغ عبي خيخي أنا قل صراحة وصي دقة وصي صريحة شكيلة قبل أكي نكو أنا إسرائيل ناسرائيل أملاك رخوكم نكو إسرائيل عدينا إجزاير منفس للو إجزاير كو عرخوكم بر كالينا أي ترفيو حدار مقوار زي مقوار سلازي إسرائيل أو فتعد ختما خيدا صراحة تعالي على ليش صريحة خمسية بسلتا زقربت مصحف أقاطعم بالمثل القلص جن أقاطعم نور إجزاير يخون يلو نامن وسيدوا نابوئز بحال حرشة زلوا بعل هفت بتعم بعل صقة ناو خيدا أو حرشة للودقة قاعد صرت له تحرشة للودقة أخلي ختل قراميت ويدم ما أخلي تل الودقة تأري خوينا أو أبيلا بحريوا تبيز بعل صقة أيو موجس له يريو أو كرميو خميل اللي تلبام ولا تاويتي يايلو كبز أنا تاخد ده هيك قريمو تاويتي أزا ولا عيلو يقتل له عايز يا أما أملاك دليا ناسرائيل أملاك دليا نونو هامي دليا كافتو مؤابابيان زبالنا حتى سفر نعدي كاوز يا ناسرائيل أملاك يخون اللي أنا ناسرائيل أملاك نمركا كل خصني إلا كل نجر سينا أنا أملاكها نموال بزح نجر واقع لخفلتي يا إلى مس نجروا بتأم تدنيهم أخير وام الجرم تايلو بدحري بعرض ولا عباي نفسي يا مو كودحري انجرا مسرحتني تا مستون وانا للو سرحتني تاتي أو العوا ساكو تعرس ولا سرح قام سرحتني خنتن قل مستوم سرحتني مستوم وانا سرحتني انجرا والعوا كاوق تعرت لا كيدخل كلوا دس ولا تقرا زفقاد زتري ولا خم دس ولا تقرا مقبي أو العوا كيدخل كلوا لو دق نجر دس ولا تلقينا يلو نغيرهم ازومن زيا بويز نا كريستوس مثالي روت نا نفسنا مثالي እግዚአብሔር ደልያ ናዝ ዓለም ጠባይ ልገዲፋ ለመጸት እግዚአብሔር ና ያደ ኻምሪዩ ታይገበረላ ተታአሪዮ ለመጸት ስራሕ የሳማርያ አምና ጽድቅ ስራሕ የሳማርያ ስራሕ ይዋ ከይትخل ኩሉ ዋይብል እንቶም ሰራሕተኛታት ተልተዋሉ መላእክቲ ጸጋኽቱ ወሃብ ና ክርስቶስ ጸጋ ተናይ ድሕነት ጸጋኽቱ ወሃብ አይትخልከልን እሳ ዝመጸት ንግዚኡ ዝኾነ ነገር ዝኽታአሪ ግን እሱ ኣብዚሕኩም ሃው ዋይሉ نا كريستوس مثالي أوزعكم هوا تهايلو تناجير له السال دليت إننا نشتي نجاري حسيا مسيا جن أجزي بويز نا كريستوس مثالي إمو تزلمنا طب التراي خان زي لما نتون هوايلو استطراي نورن تعبي نجار خا أمنا يزل علمو بويز نحدار مريضوا ولاد وليد الله بويز أوبيد لبهال وليدو أوبيد إيساي وليدو إيساي خا داويت نقص وليدو أوريد روت أفتم صار كانت زرعتيا كريستوس خولد زرع زاتيت وداويت نا كريستوس زرعي داويت من ياديو قدم آياتو تتهايلا روتيا أديو سلازي ذا نفس زي أب دحنت مسمر آتيا بعويو كريستوس مرعت خوين لا بويز روت 5 مرعيا نحنا نفسات خاناتنا نفسها مس كريستوس حدار تقول لك عمت كريستوس مرعوي أزخون الله الساسويت زخونة له مؤمنان كريستيان نخونه له من قدي بزميستر تخيلوا سلز تعبي نجار تخيلات تهايلا እግዚአብሔር ዝደሊ ልብስ ለራሮት ዘዙን የሚስጥር በሙሉ هو الساز دليت نجزيو نسرح إلى نجزيو نجار مسيا እግዚአብሔር ግን نزل علما مسبو إزك تمرع الساز شك عليه تخوني أنا فت قرات مريت مسيا قلنا أنا شك عليه تراي تخوني እግዚአብሔር دلي خي خمو أنا زبع القرات بعلو سواء خون كجبر الخيال جرا خوارخ الخي هو خوارخ الخي لبارخ اللامو أو إذا حدش عمت دياسبورا للقوم حدش عمت لله حدش كده أنت راي لخناس حدش لبي أفتكر كريستوس تولد له خنا تري أو زي أفتفر عليه عدي تجراي بتجز قاص رانو قاصر دما كريستوس أو زولد له صومنا بياسل زلنا كريستوس قبل بنا خولد من قدنا خمرحلنا
እግዚአብሔር ዝደሊ ልቢ ክልና ከምቲ መጽሓፍ ተገለጸ አባ መቃርስ ሓንቲ ጓንስተይቲ ያለወለቶ ድንግል ማርያም ዝተባረኸት እኮ እያ እሳኮ አምላኽ ወሊዳ እያ ኢላ ነጊራቶ ይብል ካብኡ መቃርስ አይልዋ አይ ድንግል ማርያም ጥራይ ኮነት ተባረኸት እስኸውን ብጽድቅ እንድሕር ትመላለስ እግዚአብሔር እንድሕር ልብኽ ደሊኽየስ እሳ በማህፀና ወሊዳቶ ድንግል ማርያም ስኻ ብልብኽ ትወልድ እየ ትኽእል ኢኺ ክርስቶስ አፈላላዩ እሳ ብስጋ ወሊዳቶ ስኻ ብመንፈስ ትወልድ እየ ስለዚህ ኣብ ልብኽ ኩለት ድጋሚ መንፈሳዊ እግዚአብሔር መንገድ ድለይልዋ ይባልና እግዚአብሔር ንደለይሉ መንገድ ክለና መንገዱ ፈቃዱ ክገልጸልና ንሕና ከዓ እግዚአብሔር ዝደሊ ልብና ክለና ቅዱስ መንፈስ ይحግዘና ዘምህረና ዝገሰጸና አቦታትና አምላኽ ተኸበረ ተመስገነ ይኹን ወስብሐት ለእግዚአብሔር ቤተሰብ ገዛ አብርሃም እዚና ምኽር አገልግሎት እናሃብና እስከ ሕዝም ጸናሕን ይፍለጥ እዩ ኣብ ቅድሚ ሓዳር ኣብ ሓዳር መንፈሳዊ ዕቤት ኮታስ ተፈላለየ ስልጣናታት ንብለና ኢና ኣብዚ ናይ ሕዚ ምኽር አገልግሎት ፍልይ ዘብሎ ብነገረ መለኮት ምሁራን ብሳይካትሪስት ብስነ ልቦና ምሁራን ሳይኮሎጂስት بكلهم كوتاس مويا مأخذ زجارة سلطانات مخري نهبلنا إنا لذي أول فزلوا سوات بمنفسه هوتن بسايكاتريستن كله زي ما أخلص مويا زلهم كنهبينا مصوتا نعدمينا ويا جزا أبراهام كمل فلت كابل جلجالوت كابل جمر بزحة جلجالوتاتنا جبر يركب يا وبعوي قاع سوات بتي تياك يوم مسرت نايجلاوي هوتنا كرم حدار زلو هيوتنا أو حدار زلو هيوتنا قلعو تعبابيا بزعبا قلعو تمرتي بتفرالي ملكو من فسياتنا خنا أبين دلينا بزولو مسارات قلقالوت مخرن قلقالوتن يا جميرنا لنا أتناخيرنا ونحزن مقصال كل قلقالوت مخرن تدليو سوات بزيرو تشعت تسعة حمشتن نادولكم كترخونا من فساوت صابعتنا نمحزن خزلك دقموية 09 حمشتن نادولكم مخرا أقلقلوت زدلكم وعينات مخرا أقلقلوت كنوكم دلواتنا والسواهات لك زاهر